ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم 5-يانۋار كۈنى يېزا ئىگىلىك خىزمەت يىغىنى چاقىرىپ، تېرىلغۇ يەر كۆلىمىنى كېڭەيتىپ، ئاشلىق ئىشلەپچىقىرىشنى كۈچەيتىشنى، ئاشلىق بىخەتەرلىكى ۋە خىتاي ئۆلكىلىرىنى ئاشلىق بىلەن تەمىنلەشكە كاپالەتلىك قىلىشنى تەلەپ قىلغان. خىتاي ھۆكۈمىتى ئۇزۇن يىللاردىن بېرى شەرقىي تۈركىستانغا كۆپلەپ ئىچكىرى ئۆلكىلەردىن خىتاي نوپۇسىنى كۆچۈرۈپ، شەھەرلىشىشنى كەڭ كۆلەملىك يولغا قويۇپ، تېرىلغۇ يەرلەرنىڭ ئازىيىشىنى كەلتۈرۈپ چىقارغان بولسىمۇ، خىتاي ۋىرۇس يۇقۇم ئەھۋالى ۋە خەلقئارا ئاشلىق بازىرىدىكى يېقىنقى داۋالغۇشلار خىتاينىڭ ئاشلىق بىخەتەرلىكىگە بولغان ئەندىشىسىنى كۈچەيتىپ، شەرقىي تۈركىستاننىڭ ئاشلىق بىلەن تەمىنلەش سالمىقىنى كۈچەيتىشكە باشلىغان. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، 5-نويابىر كۈنى ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ يېزا خىزمىتى رەھبەرلىك گۇرۇپپىسى ما شىڭرۇينىڭ باشچىلىقىدا چاقىرىلغان يىغىندا خىتاينىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىش ۋە ئاساسلىق يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنىڭ تەمىناتىغا كاپالەتلىك قىلىش تەلىپىنى يەتكۈزۈپ، شىنجاڭنىڭ پۈتۈن مەملىكەتنى دېھقانچىلىق، چارۋىچىلىق مەھسۇلاتلىرى بىلەن تەمىنلەش ئىستراتېگىيەلىك ئورنىنى ساقلاش، تېرىلغۇ يەر كۆلىمىنى ئاكتىپ كېڭەيتىش، ئاشلىق بىخەتەرلىكىنىڭ ئاساسىنى ھەر تەرەپلىمىلىك ساقلاش، يېزا ئىگىلىك ئىشلەپچىقىرىش ئىقتىدارىنى ئومۇميۈزلۈك ئۆستۈرۈش تەلەپ قىلىنغان ئىكەن. تەڭرىتاغ تورىنىڭ خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، يىغىندا ما شىڭرۇي دۆلەتنىڭ يېڭى بىر نۆۋەتلىك 100 مىليارد جىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىش ئىقتىدارىنى ئەمەلگە ئاشۇرۇش تەلىپىگە ئاساسەن، يولغا قويۇش پىلانى تۈزۈپ، خىزمەت ئورۇنلاشتۇرۇشنى كونكرېتلاشتۇرۇش، ئاشلىق خىزمىتى سىياسىتىنىڭ يۆنىلىشىنى رايون ئىچىدە ئاشۇرۇپ قېلىش، دۆلەتنى تەمىنلەشكە ئۆزگەرتىش كېرەك، دېگەن. مەلۇم بولۇشىچە، خىتاي ھۆكۈمىتى 2017-يىلى باشلانغان چوڭ تۇتقۇندا ئۇيغۇر دېھقانلىرىنىڭ تېرىلغۇ يەر، باغۋەنچىلىك جايلىرى ۋە چارۋا ماللىرىنى، يەرلەرنى قايتا ئۆلچەش ۋە تەقسىم قىلىش نامىدا مۇسادىرە قىلىپ، ئۇلارنى خىتاي سانائەت كارخانىلىرىنىڭ مەجبۇرىي ئىشچىلىرىغا ئايلاندۇرغان. ئەنگلىيە كۈندىلىك پوچتا گېزىتى يېقىندا بىخەتەرلىك ئاخبارات خادىملىرىنىڭ سۆزىنى نەقىل كەلتۈرۈپ، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ يېقىندا ھۆكۈمەت مىنىستىرلىرى ۋە دىپلوماتلار ئىشلىتىدىغان ماشىنىلارنى دۆلەت مۇداپىئە بىخەتەرلىك كۆز قارىشىدىن تەپسىلىي تەكشۈرگەنلىكىنى، نەتىجىدە بىخەتەرلىك خادىملىرى خىتايدىن ئىمپورت قىلىنغان پېچەتلەنگەن زاپچاسنىڭ ئىچىدە ئورۇن ئۇچۇرىنى يەتكۈزەلەيدىغان سىم كارتا تاپقانلىقىنى بىلدۈرگەن. خەۋەردار كىشىلەرنىڭ قارىشىچە، خىتاينىڭ مەقسىتى ئىز قوغلىغۇچىلاردىن پايدىلىنىپ، سانلىق مەلۇمات ئامبىرى قۇرۇپ، خىتاي كۆڭۈل بۆلىدىغان، قىزىقىدىغان ساھەلەردىن مۇناسىۋەتلىك ئورۇن ۋە ئادرېسلارنى توپلىشى مۇمكىن ئىكەن. ئەنگلىيە كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ سابىق رەھبىرى سىمىس يۇقىرىدا تىلغا ئېلىنغان مەسىلىلەر ئەنگلىيەنىڭ خىتاينى سىستېمىلىق تەھدىت دەپ قارايدىغان دەرىجىگە يەتكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ، دېگەن. مۇتەخەسسىسنىڭ قارىشىچە، بۇ ۋەقە رۇسىيە ۋە خىتاي ئاخبارات ئورگانلىرىنىڭ ئەنگلىيە مىنىستىر دەرىجىلىك ئەمەلدارلىرىغا ئىز قوغلاپ ئەگىشىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرىدىكەن. كانادا پارلامېنتى 1-فېۋرال كۈنى خىتاينىڭ زىيانكەشلىكىدىن قېچىپ چىقىپ، مۇقىمسىز دۆلەتلەردە ياشاۋاتقان خەۋپ-خەتەر ئاستىدىكى ئۇيغۇر مۇساپىرلىرىنى كاناداغا قوبۇل قىلىش قارار لايىھەسىنى ئاۋاز قويۇشنى رەسمىي پارلامېنتىنىڭ كۈن تەرتىپىگە كىرگۈزگەن. ھازىرغا قەدەر ھاكىمىيەت بېشىدىكى لىبېراللار پارتىيەسىنى ئۆز ئىچىگە ئالغان پارلامېنتتىكى بەش پارتىيەنىڭ ھەممىسىنىڭ قوللىشىغا ئېرىشىپ كەلگەن قارار لايىھەسىنىڭ پارلامېنتتا بىردەك ئاۋاز بىلەن ماقۇللىنىشى پەرەز قىلىنماقتا. 5 يىلدىن بېرى مۇنازىرە ۋە تالاش-تارتىش قىلىنىپ كەلگەن بۇ قارار لايىھەسى ھاكىمىيەت بېشىدىكى لىبېراللار پارتىيەسىدىن بولغان پارلامېنت ئەزاسى سامىر زۇبەرى تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، قارار لايىھەسى ئۆكتىچى پارتىيە پارلامېنت ئەزالىرىنىڭمۇ قوللىشىغا ئېرىشكەن ئىدى. كانادا ئۇيغۇر ھەقلىرىنى قوغداش قۇرۇلۇشىنىڭ بىلدۈرۈشىچە، بۇ قېتىم قارار لايىھەسىنىڭ بىردەك ئاۋاز بىلەن ماقۇللىنىش ئېھتىمالى يۇقىرى بولۇپلا قالماي، قارار لايىھەسىگە ھۆكۈمەت كابىنېتى ئەزالىرىنىڭمۇ قوللاپ ئاۋاز بېرىش ئېھتىماللىقى يۇقىرى ئىكەن. قارار لايىھەسىدە كانادا كۆچمەنلەر، مۇساپىرلار ۋە پۇقرالىق ئىدارىسىنىڭ مۇساپىرلار ۋە ئىنسانپەرۋەرلىك ئورۇنلاشتۇرۇش پىلانىدىن جىددىي پايدىلىنىپ، قوغداشقا موھتاج بولغان 10 مىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمانلىرىنىڭ كاناداغا كىرىشىنى تېزلىتىش، 2024-يىلدىن باشلاپ كەلگۈسى 2 يىل ئىچىدە كاناداغا كۆچۈرۈپ كېلىش تەلەپ قىلىنغان ئىكەن. لېكىن مۇتەخەسسىسلەر قارار لايىھەسى ماقۇللىنىپ، ھۆكۈمەت ئىجرا قىلىشقا باشلىغان تەقدىردىمۇ، ھۆكۈمەتنىڭ بۇنىڭغا كېتىدىغان پۇلنى ھەل قىلىشى، بىخەتەرلىك ۋە سالامەتلىك تەكشۈرۈشى، بارماق ئىزى ئېلىش، ئۇيغۇر مۇساپىرلىرىنى ئۇلار تۇرۇشلۇق دۆلەتلەردىن قانداق ئېلىپ چىقىش قاتارلىق تېخنىكىلىق مەسىلىلەرنى ھەل قىلىشقا توغرا كېلىدىغانلىقىنى بىلدۈرمەكتە. لېكىن ئۇيغۇر ھەقلىرىنى قوغداش قۇرۇلۇشىنىڭ ئېيتىشىچە، قارار لايىھەسى 1-فېۋرال كۈنى رەسمىي ماقۇللانسا، ئۇيغۇر مۇساپىرلىرىنى قوبۇل قىلىش 2024-يىلى يانۋار ئېيىدىن باشلىنىپ، 10 مىڭ ئۇيغۇرنىڭ كاناداغا كېلىشى رېئاللىققا ئايلىنىدىكەن. ئامېرىكا ۋە ياپونىيە 6-يانۋار كۈنى ئىككى دۆلەت ھۆكۈمەتلىرىنىڭ ئارىسىدا خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ، تەمىنلەش زەنجىرىدە مەجبۇرىي ئەمگەك ۋە باشقا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكلىرىگە تاقابىل تۇرۇش سالمىقىنى كۈچەيتىش توغرىسىدا كېلىشىم ئىمزالىغان. ياپونىيە كيوتو ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، بۇ خىزمەت گۇرۇپپىسىغا ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى ۋە ياپونىيە سودا، ئىقتىساد ۋە سانائەت مىنىستىرلىكى تەڭ رەھبەرلىك قىلىدىكەن. خەۋەردە ئامېرىكا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىگە قارىتا چەكلەشنى كۈچەيتىۋاتقان بىر ۋاقىتتا، بۇ خىزمەت گۇرۇپپىسى ئىككى دۆلەتنىڭ ئۆزئارا ئۇچۇر ئالماشتۇرۇش سۇپىسى، سودا ساھەسى بىلەن بولغان دىئالوگىنى قولايلاشتۇرۇش رولىنى ئوينايدىغانلىقى تەكىتلەنگەن. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ئۆتكەن يىلى 6-ئايدىن باشلاپ يولغا قويغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى دۇنيانىڭ ئاساسلىق پاختا، پەمىدۇر، كۈن تاختا بازىسى بولغان شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنىڭ ئامېرىكا بازىرىغا كىرىشىنى چەكلىگەن. ئامېرىكا تاموژنا ۋە چېگرا قوغداش ئىدارىسى ئۆتكەن ھەپتە خىتاي شىركەتلىرىنىڭ ئېكسپورت مەھسۇلاتلىرىنىڭ ئاتالمىش شىنجاڭ بىلەن بولغان باغلىنىشىنى يوشۇرۇۋاتقانلىقىنى ئېيتقان. كيوتو ئاگېنتلىقىنىڭ بىلدۈرۈشىچە، ئامېرىكا سودا ۋەكىلى كاتېرىن تاي ئىككى دۆلەت ئارىسىدىكى كېلىشىمنى مەمنۇنلۇق بىلەن قارشى ئالىدىغانلىقىنى، بۇ ئىككى دۆلەت سودا ھەمكارلىقىنىڭ كونكرېت مەھسۇلى ئىكەنلىكىنى تەكىتلىگەن. ياپونىيە سودا مىنىستىرى ياسۇتوشى نىشىمۇرا كېلىشىم ئىمزالاش مۇراسىمىدا قىلغان سۆزىدە، تەمىنلەش زەنجىرىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قەتئىي يول قويۇشقا بولمايدىغانلىقى، خىزمەت گۇرۇپپىسى ياپونىيە ۋە ئامېرىكا شىركەتلىرىنىڭ كىشىلىك ھوقۇقنى قوغداشقا تېخىمۇ ئاكتىپ قاتنىشىشىغا ياردەمدە بولىدىغانلىقىنى ئېيتقان. بۇنىڭ ئالدىدا ئامېرىكا تاموژنا ۋە چېگرا قوغداش ئىدارىسى ئۆتكەن ھەپتە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەنى ئېكسپورت قىلغان چىنانلارنى تۇتۇپ قالغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. لوندوندىكى خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ئۇكرائىنادىن خىتايغىچە، ئافغانىستانغىچە، جۈملىدىن 2022-يىلى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كىشىلىك ھوقۇق كىرىزىسىنىڭ تېخىمۇ ئېغىرلاشقانلىقىنى، كىشىلىك ھوقۇق ئىشلىرىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن تىرىشىۋاتقان بىر قىسىم يېڭى تۈزۈملەرنىڭمۇ توختىماي ئوتتۇرىغا چىقىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. باش شتابى ئامېرىكىنىڭ نيۇ يوركتا جايلاشقان كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى 12-يانۋار كۈنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق توغرىسىدىكى يىللىق دوكلاتىنى ئېلان قىلىپ، ئۆتكەن بىر يىلدا 100گە يېقىن دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق تەرەققىياتىغا باھا بېرىپ، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ ئۇكرائىنا پۇقرالىرىغا قەستەن قىلغان ھۇجۇمىدىن خىتاي شى جىنپىڭنىڭ ئۇيغۇرلارنى ئۈستى ئوچۇق تۈرمىگە سولاپ، كىشى ئەقلىگە كەلمەيدىغان جىنايەتلەرنى ئۆتكۈزۈپ داۋام قىلىۋاتقانلىقىنى، تالىبانلارنىڭ نەچچە مىليون ئافغانىستان خەلقىنى ئاچ قالدۇرغانلىقىنى، شۇنداقلا مۇستەبىت ھاكىمىيەتنىڭ كىشىلەرگە تۈگىمەس ئازابلارنى ئېلىپ كەلگەنلىكىنى بىلدۈرگەن. ئەمما 2022-يىلى يەنە كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك بارلىق ھۆكۈمەتلەرنىڭ يەر شارى كىشىلىك ھوقۇق سىستېمىسىنى قوغداش ۋە كۈچەيتىش، كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىككە قارشى تۇرۇش ئۈچۈن يېڭى يوللارنى بارلىققا كەلتۈرىدىغان تۈپ ئۆزگىرىشلەرنى ئېلىپ كەلگەنلىكىنى تەكىتلىگەن. مەسىلەن، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتىنىڭ دوكلاتىدا، BDT كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ ئۆتكەن يىلى ئۆكتەبىر ئېيىدا BDT كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ ئاتالمىش شىنجاڭ توغرىسىدىكى دوكلاتىنى پەقەت ئىككى بېلەت بىلەنلا مۇزاكىرە قىلىدىغان قارار ماقۇللىيالمىغانلىقى، خىتاي ھاكىمىيىتىنىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قارشى تۇرۇش ۋە مەسئۇل بولۇشى، جاۋابكارلىققا تارتىلىشى، خەلقئارا جەمئىيەتنىڭ بىردەك قوللايدىغانلىقى كۈنسېرى كۈچەيمەكتە. دوكلاتتا يەنە خەلقئارا جەمئىيەتنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە ھەر تۈرلۈك بېسىمىنىڭ كۈچىيىۋاتقانلىقىنى، ئامېرىكا قانۇن ماقۇللاپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرى ئېكسپورتىغا زەربە بېرىشى، ياۋروپا بىرلەشمىسىمۇ ئوخشاش قانۇن لايىھىسىنى ئوتتۇرىغا قويغانلىقى، نۇرغۇن دۆلەتلەرنىڭ خىتاي كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبىدىن 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى دىپلوماتىك بايقۇت قىلغانلىقىنى تەكىتلىگەن. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ يېڭىدىن سايلانغان رەئىسى كېۋىن مەككارتى ئاۋام پالاتاسىدا خىتاي تەھدىتىگە قارشى خىتاي ئىشلىرى ئالاھىدە كومىتېتى قۇرۇلغانلىقى مۇناسىۋىتى بىلەن تىۋىتتېردا ئۇچۇر يوللاپ، ئامېرىكىنىڭ خىتايدا داۋاملاشتۇرۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى بىلدۈرگەن. كېۋىن مەككارتى 10-يانۋار كۈنى يوللىغان تىۋىتتېردا جۇمھۇرىيەتچىلەر رەھبەرلىكىدىكى ئاۋام پالاتاسى خىتاي كومپارتىيىسىگە قەتئىي قارشى تۇرىدىغانلىقىنى، كوممۇنىست خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە قارشى تۇرىدىغانلىقىنى، ئامېرىكا دۆلىتىنىڭ خەۋپسىزلىكى ۋە ئىگىدارچىلىقى ھوقۇقىنى قوغدايدىغانلىقىنى بىلدۈرگەن. كېۋىن مەككارتى 10-يانۋار كۈنى ئاۋام پالاتاسى خىتاي ئالاھىدە ئىشلىرى كومىتېتى قۇرۇلغانلىقىنى ئېلان قىلغاندا سۆزلىگەن نۇتقىدا، ئامېرىكا ئاۋام پالاتاسىدىكى ھەر ئىككى پارتىيەنىڭ بىرلىشىپ، خىتاي كوممۇنىست ھۆكۈمىتىنىڭ دۇنياغا، ئامېرىكىغا سېلىۋاتقان تەھدىتىگە بىرلىكتە قارشى تۇرۇش كېرەكلىكىنى، خىتاي ئىشلىرى ئالاھىدە كومىتېتىنىڭ بۇ جەھەتتە مۇھىم رول ئوينايدىغانلىقىنى تەكىتلىگەن. خىتاي ئىشلىرى ئالاھىدە كومىتېتىنىڭ ئاۋام پالاتادىكى خىتاي ئىشلىرى ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسى ئۈستىگە ئالغان مۇھىم خىزمەتلەرنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى، بۇنىڭدىن كېيىن جۇمھۇرىيەتچىلەر كۆپ ساننى ئىگىلىگەن ئاۋام پالاتاسىنىڭ خىتاي كومپارتىيىسىنى تەھدىت دەپ كۆرىدىغانلىقىنى ۋە ئۇنىڭغا كۈچلۈك دىققەت قىلىدىغانلىقىنى كۆرسىتىدۇ، دېگەن. ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتى توردا ئېلان قىلىنغان باياناتتا كۆرسىتىلىشىچە، ئامېرىكا ئاۋام پالاتاسى خىتاي ئىشلىرى ئالاھىدە كومىتېتى ئىلگىرىكى خىتاي ئىشلىرى ئالاھىدە خىزمەت گۇرۇپپىسى ئاساسىدا قۇرۇلغان بولۇپ، مەزكۇر كومىتېتنىڭ يېڭى سايلانغان رەئىسى مايك گالاگېر ئۆزىنىڭ كەلگۈسى بىر نەچچە يىلدا ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى ئىشلار كومىتېتى بىلەن زىچ ھەمكارلىشىپ، خىتاي كومپارتىيىسىنىڭ تەھدىتىگە قارشى كۈرەش قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن دۇنيا مۇسۇلمانلىرى جامائەتلىرى كېڭىشىنىڭ رەئىسى ئەلى راشىد نوئامىنىڭ يېتەكچىلىكىدىكى 14 دۆلەت ۋەكىللىرىدىن تەشكىللەنگەن ئۆمەك 9-يانۋار كۈنى ئۈرۈمچىگە يېتىپ كېلىپ، شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغان. دۇنيا مۇسۇلمان جامائەتلىرى كېڭىشى ۋەكىللىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش بۇ زىيارىتى ۋە ئۇلارنىڭ خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمان مىللەتلىرىگە قىلىۋاتقان قىرغىنچىلىقى تېخى توختىمىغان شەرقىي تۈركىستاننىڭ تۇپرىقىدا تۇرۇپ، خىتاينىڭ قىرغىنچىلىق ۋە باستۇرۇش سىياسەتلىرىنى ئاشكارا قوللاپ ئېلان قىلغان باياناتلىرى ئىجتىمائىي تاراتقۇلاردا جىددىي تەنقىدىي ئىنكاس قوزغىماقتا. شۇنداقلا خەلقئارالىق دىنىي ئەركىنلىك ۋە كىشىلىك ھوقۇق ئورگانلىرىنىڭ قاتتىق تەنقىدىگە دۇچ كەلمەكتە. 11-يانۋار كۈنى ئامېرىكا دىنىي ئەركىنلىك كومىتېتى، ۋاشىنگتوندىكى خەلقئارا كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ئارقا-ئارقىدىن بايانات يوللاپ، خىتاينىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن دۇنيا مۇسۇلمان جامائەتلىرى كېڭىشى باشچىلىقىدا تەشكىللىنىپ، شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغان مۇسۇلمان دۆلەتلىرى ۋەكىللىرىنى قاتتىق ئەيىبلىدى. كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ئاسىيا بۆلۈمىنىڭ مۇئاۋىن مۇدىرى بايانات بېرىپ، بۇلارنىڭ ھەممىسى خىتاي ھۆكۈمىتىنىڭ بىر ئويۇنى ئىكەنلىكىنى، خىتاي ھۆكۈمىتى مۇسۇلمان ھۆكۈمەتلەر ۋە ئىسلام ئۆلىمالىرىنى ئىشقا سېلىپ، ئۇلارنى سۇيىئىستېمال قىلىش ئارقىلىق ئۆزىنى ئاقلىماقچى ئىكەنلىكىنى، بۇ ھۆكۈمەت ۋە ئۆلىمالارنىڭ مۇسۇلمان قېرىنداشلىرىنىڭ دىنىي ھەق-ھوقۇقلىرىنىڭ دەپسەندە قىلىنىۋاتقانلىقىغا قارىغۇلارچە كۆز يۇمغانلىقى كىشىنى تولىمۇ ئۈمىدسىزلەندۈرىدىغانلىقىنى، ۋىجدانىنى ئىككى تەڭگىگە سېتىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ تەشۋىقاتى ئۈچۈن غايەت زور كۈچ چىقىرىۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، كىشىلىك ھوقۇقنى ھىمايە قىلىدىغان ئوخشىمىغان گۇرۇپپا ۋە تەشكىلاتلارنىڭ مەزكۇر كۆز بويامچىلىققا جىددىي ئىنكاس قايتۇرۇشىنىڭ تەخىرسىز ئىكەنلىكىنى تەكىتلىگەن. مەلۇم بولۇشىچە، بۇ ئۆمەكنىڭ خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭ سىياسىتىنى ئاغزى-ئاغزىغا تەگمەي ماختىشى، ئۆمەك باشلىقى ئالى راشىد ئەل نۇئامىنىڭ باياناتى چەت ئەللەردىكى ئۇيغۇرلارنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغاپلا قالماي، بەلكى يەنە ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەردىكى مۇسۇلمان تەشكىلاتلارنىڭ، شۇنداقلا خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلارنىڭمۇ كۈچلۈك تەنقىدىي ئىنكاسىنى قوزغىماقتا. دۇنيا سەھىيە تەشكىلاتى 11-يانۋار كۈنى خىتاينىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمى توغرىسىدىكى ھەقىقىي سانلىق مەلۇماتلارنى ئاشكارىلىشى كېرەكلىكىنى يەنە بىر قېتىم تەكىتلىگەن. دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاي ئېلان قىلىۋاتقان رەسمىي ئىستاتىستىكىلارنىڭ دۆلەتتىكى ھەقىقىي خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالىنى ئەكس ئەتتۈرمەيدىغانلىقىنى بۇندىن ئىلگىرىمۇ تىلغا ئالغان. مەزكۇر ئورگاننىڭ جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇش دىرېكتورى مايكل رىيان فرانسىيە ئاگېنتلىقىغا قىلغان سۆزىدە، دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاي ئېلان قىلىۋاتقان ئۆلۈم-يېتىم ئەھۋالىنىڭ يەنىلا خىتايدا يۈز بېرىۋاتقان ئېچىنىشلىق ئەمەلىيەتنى ئەكس ئەتتۈرمەيدىغانلىقىغا ئىشىنىدۇ، دېگەن. CNNنىڭ 11-يانۋار كۈنى تارقاتقان خەۋىرىدە، بېيجىڭ شەھىرىدىكى بىر جەسەت كۆيدۈرۈش ئورنىنىڭ سۈنئىي ھەمراھ كۆرۈنۈشلىرىنى سېلىشتۇرۇش ئارقىلىق، جەسەت كۆيدۈرۈش ئورۇنلىرىدىكى ھەرىكەتچانلىقنىڭ ئادەتتىن تاشقىرى جىقلىقىنى، يۇقۇمدىن كېلىپ چىقىۋاتقان ئۆلۈم-يېتىم ئەھۋالىنىڭ ھۆكۈمەت ئېلان قىلغاندىن زور دەرىجىدە كۆپلۈكىنى بىلدۈرگەن. مەلۇم بولۇشىچە، نۆۋەتتە خىتاي ۋىرۇسى يۇقۇمىنىڭ يېڭى ۋارىيانتى تېز سۈرئەتتە تارقىلىۋاتقان بولۇپ، ھازىرغىچە 38 دۆلەتتە بايقالغان. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇمى تېخنىكىلىق يېتەكچىسى مارىيا ۋان كېرخوۋنىڭ فرانسىيە ئاگېنتلىقىغا بىلدۈرۈشىچە، بۇ ۋارىيانتنىڭ تارقىلىش سۈرئىتىنىڭ ناھايىتى تېزلىقىنى، شۇنداقلا تەبىئىي ئىممۇن كۈچىنى ۋە ۋاكسىنىدىن پەيدا بولغان ئىممۇن كۈچىنى بۆسۈپ ئۆتۈش ئىقتىدارىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى، مۇتەخەسسىسلەر بۇ ۋارىيانتنىڭ ئادەمنى قانچىلىك كېسەل قىلىدىغانلىقىنى بىلىش ئۈچۈن يېتەرلىك سانلىق مەلۇماتقا ئېھتىياجلىق ئىكەنلىكىنى ئېيتقان. خەۋەردە ئېيتىلىشىچە، ئامېرىكا ھازىرغا قەدەر بۇ خىتاي ۋىرۇسى يېڭى ۋارىيانتقا ئائىت بارلىق سانلىق مەلۇماتلارنى تولۇق تەمىنلىگەن بولسىمۇ، ئەمما خىتاي ئىزچىل يوشۇرۇپ، يالغان مەلۇماتلار بىلەن تەمىنلىگەن. مەزكۇر ئورگاننىڭ جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇش دىرېكتورى مايكل رىيان سۆزىدە، خەتەرنى تولۇق ۋە ئەتراپلىق باھالاش ئۈچۈن يەنىلا يېتەرلىك ئۇچۇر يوقلۇقىنى ئەسكەرتكەن. خىتاي دائىرىلىرى ئۆتكەن ئايدا خىتاي ۋىرۇسى يۇقۇم قامالىنى بىراقلا بىكار قىلىۋەتكەندىن كېيىن، بۇ ھەقتىكى سانلىق مەلۇماتلارنى ئېلان قىلىشنىمۇ توختاتقان. خىتاي دائىرىلىرى ھازىرغىچە شەرقىي تۈركىستاندىكى خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالىغا ئائىت ھېچقانداق يېڭى مەلۇماتنى ئاشكارىلىمىغان.